ہݨ کوئی کم کروں نا تاں بکھ کے مردے ہیں۔ ڄلوں ہݨ میں بݨداں پیر، آپے لوکیں کے مجھاں کٹیسوں۔ ڄل ڄلدے ہیں۔ بکھ کے مردے ہیں، ٹکر ہݨ گھروں ٻدھی ڄلسوں۔ حق، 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 حق۔ ٻاہر وت چپ کر۔ کل توں جیڑھا ککڑیں چوری کیتے تے او کیݙے کیتے نی؟ ہک کتا کھا ڳئے، ہک میں کھا ڳئی۔ میکوں لڳدے پچھے ݙوہیں کتا کھا ڳئے۔ پیر صاحب، میکوں تاں تعویذ ݙے۔ تیکوں چاہیوے؟ میکوں پڑھݨ دا آہدن، میکوں بخار تھی ویندے۔ کلو سومے دا روزانہ سر تے ماریا کر۔ ذہین تھیسیں۔ اے کون ہن؟ ونڄ پچھداں کون ہن۔ حق۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کون ہے؟ میں پیر ہاں سئیں۔ بچہ پکیا پیر ایویں ہوندن۔ میکوں ہک تعویذ ݙے۔ جی سئیں۔ میکوں ہک تعویذ ݙے۔ کیا ہے تیکوں؟ میں جتھاں ٻہنداں۔ کیوں توں پھوئیاں کھاندیں؟ تعویذ تیکوں میں ݙینداں، گݙے دے ڳل اچ ونڄ گھتیں۔ اے سئیں تعویذ ہے۔ جا۔ اے گݙے دے ڳل اچ گھتݨے۔ شام کوں کلو کھیر دا میرے گھر پچاویں۔ مرے ساݙے گھر کتی سواڑی کائنی۔ سبزی دا سو چاہیدا، میندے پھٹے تے لاواں۔ اے کتھاں ڳیا؟ ورتے آویں، ورتے آ، کتھاں ڳیا میں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کتھاں ڳیا میں؟ اے جو پیر آیا ٻیٹھا، اُݙے ڳیا میں۔ ساکوں گھن ڄل پیر دے پچھے۔ اٹھی۔ حق، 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 حق۔ بس کر ڳئی پائی۔ حق، حق، حق۔ اور سئیں، اے ہے پیر۔ حق، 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 حق۔ پیر سئیں، کوئی ساکوں تعویذ ݙیوا۔ کیا ہے سئیں تہاکوں؟ ساݙیاں ککڑیں گھروں چوری چڳدیاں پن۔ ارے، اوہ دن جیڑھا سچ آیا ہے۔ کیجھاں ککڑیاں ہن تیریاں جیڑھیاں چوری تھین؟ ݙو پیلیاں ہن، ہک نیلی ہئی۔ اوہے تے ہن جیڑھیاں اساں چاتیاں نا۔ میں کنے تیریاں ککڑیاں نہیں ولدیاں۔ توں پیر کھائے دا ہیں؟ جیڑھیاں کھادی وڑے او کیویں ولدیاں نا؟ میݙا مطلب اے گدڑ کھا ڳن او کیویں ولدیاں نا؟ گدڑ نہیں کھادا میں نا، تیں کھادن، توں ہائیں چور۔ کلمہ سݨا، کلمہ آندا ہی؟ ݙس ہاں وے، اوہدے کلمہ سݨوا آندا ہی؟ میکوں پتہ کائنی۔ میں ایکوں کجھ سݨوینداں، توں جتی ہتھیں کر ٻہہ۔ ست کلمے میکوں پورے آندے ہن۔ وے مرے، کلمے تاں ہوندے چھی ہن۔ توں جیڑھا آہدیں میں تیکوں سݨوینداں۔ توں پنجواں کلمہ سݨوا۔ ہک، ݙو، ترے، چار، پنج، 8، 12، 14، 15، 20، 25۔ Oh, no, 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 no.